و چو گلباگا سبزیت گم ءِ بیگہاں۔ پدا شاعری ءِ روانی منی۔ اگاں نور تو سرگرے پہ منا۔ تو منی زیمر، تو زہیر انت و ارس انت نشانی منی۔ دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے، مارا چارگا ئے یا گوشدارگا ئے، دراہ و سلامت بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ بلوچی ساز و زیمر ءِ آزمان ءِ درپشناکیں استار استاد نورخان بزنجو ءِ ابدمانی ءَ 18 سال توام کت و مروچی بزاں 5 اگست 2021 ءَ آئی ءِ 18می سالروچ انت۔ نورخان بزنجو ءَ 5 اگست 2003 ءَ وتی گوشداروک، دوست و دوزواہ و کس و عزیز کل مونج و بژنیگ کتاں۔ اے دروچی دنیا ءَ یلہ دات و پہ وتی مدامی ہنکین ءَ شت و ابدمان بیت۔ اللہ ءِ نیکیں رحمتانی ساہگ ءَ بات۔ اے گپ ءَ 18 سال گوستگ، بلے انگت انچو سما بیت گوشئے مرچی اوں آ ہمدا گوں ما ہوار انت۔ مئے دیم پہ دیما نشتگ، گوں وتی دلکشیں توار ءِ سحر ءَ ہدوک و آمرزگیں دلاں پیچان و پتایان انت۔ کلہے ہم اے گپ ءِ گمان نہ بیت کہ نی آ مئے اے دنیا ءَ نہ انت۔ پہ نمیرانی ءَ چد و تواناتریں مثال و درور ماں جہان ءَ دگہ چے بیت کنت؟ ویرانگی ءِ دنزاں مروپت منی گس ءِ، کسے ءِ کندگانی توار انت ادا نئے۔ نورخان و آئی ءِ ازم ءِ سرحال ءَ واجہ مبارک قاضی نورخان بزنجو ءِ بابت ءَ وتی دریں خیال و لیکہان ءَ درشان کنان ءَ نبشتہ ءَ کنت کہ بلوچی زبان ءَ پہ وتا بازیں نامداریں ازمگر و ساچشتکار ودی کتہ۔ آ توری ساز و زیمر ءِ پڑ بہ بیت یا شاعری و سیاست ءِ یا ازم ءِ ایدگہ تک و پہنات بہ بنت۔ منی گوں نورخان ءِ رشتہ و سیادی نہ تہنا گوں ازم ءَ وابستہ و ہمگرنچیں، بلکیں ما نورخان چو کمبر ءَ رودینتگ۔ بزاں ما آئی ءِ سوج و سر چو زہگے ءِ حساب ءَ کتگ۔ نورخان چہ کسانی ءَ زوت پہم، ذہین، مردم شناسیں ہستی یے بیتگ۔ ازم ءِ باندات ءَ نورخان یک ہمک جہتیں مردمے بیتگ۔ آئی ءَ نہ تہنا ساز و زیمل ءِ پڑ ءَ وتی نام منارینتگ، بلکیں آ بلوچی زبان ءِ نوکیں دور ءِ ڈولدارتریں شاعراں چہ یکے۔ نورخان ءِ شاعری ءَ سک باز ابہام یا ریس و پرریس مان نیست۔ زانتکار گوشنت کہ شاعری ءَ وہدے ابہام مان مہ بی، آ بے تام و بے لذت انت، بلے منی وتی گمان اش انت کہ ہر ہما جاگہ ءَ کہ لبز شئیر کارمرز بی، ابہام وسر وت ازم ءِ یک تہرے جوڑ بی۔ من اے ہبر ءَ دلجم نیاں کہ نورخان ءَ وتی شاعری ءِ بندات کدی کتگ، بلے یک چیزے وانوک المی ءَ مارنت کہ آئی ءِ تہا لچہ کاری ءِ زیب یا پوئٹک پرسپشن سک باز توام و لائق فکر انت۔ نورخان ءِ وشگوشی آئی ءِ شاعری ءِ منوار انت۔ نزاناں پرچا نورخان ءِ شئیرانی وانگ ءَ پد منا باز رندا اے گمان بیتگ کہ آئی ءِ شاعری چرآئی ءِ وشگوشی ءَ پیشتر انت۔ بلوچی زبان ءِ یک دو وشگوش ساپ ءَ در انت، ایدگہ کل وزن، رد و پیش رد ءِ باندات ءَ لکیر ءِ پکیر انت۔ منا ہمے جاگہ ءَ اے ہیال باز بے چاڑ کنت کہ ہچ وشگوش ءَ وزن، بحر، ردیف، قافیہ و علم العروض ءِ نازرکی ءِ نیمگ ءَ دلگوش گور نہ کتگ۔ چہ ہمدا منا سما ءَ کپیت کہ حتماً نورخان ءَ گوں شئیر و شاعری ءَ یک دگہ رسانکی و ازمی سیادی یے بیتگ۔ من وتی گپ ءَ اے واستا منیناں کہ نورخان ءَ 10 و 12 شئیر نبشتہ نہ کتہ۔ آئی ءِ شئیر کہ منی گورا ایر انت، 150 ءَ برز انت۔ نورخان بیزنجو مرچیگیں بلوچی لبزانک ءِ شاعری ءِ بہر ءِ یک بلاہیں ازمکارے۔ نورخان ءِ شاعری ءِ گیشتر آئی ءِ تہی مارشت وانوکاں پہ وتا یک راہے گیشینگ ءِ چیدگ انت۔ نورخان ءِ شاعری باز سادگ و ارزانیں بلوچی زبان ءِ تہا انت۔ آئی ءِ گیشتر شاعری ءِ تہا عشقی یا رومانسی میل و شبین الکاپ ءَ گندگ باں۔ و کساسا نزانئے غمانی منی، شپاں ایوک انت ماہکانی منی۔ گوں بانوری داباں وتا سمبہین، پہ تو ندریں بیا نوجوانی منی۔ گوشیت ہر کس انت زندمان بے وفا، منا یل نہ کنت زندگانی منی۔ اگاں مہلکا چست مکنت دیدگاں، وفا شنگ بیت بے گمانی منی۔ اگاں نور تو سرگرے پہ منا، زہیر انت و ارس انت نشانی منی۔ نورخان ءِ شئیرانی تہا صوفیانہ رنگ اوں وانوکانی دیما پدرائیں دروشمیا کاینت و اوشتاں۔ ارزانیں زبان، لبزانی گچین و رد و بند و فکر ءِ تر و مانتراں سرکپان و ایرکپانا نورخان ءَ وتارا ازم ءِ ہما پاندا رسینتگ کہ آ چو بولان ءِ کوہا لیٹینگ نہ بیت۔ نورخان ءِ شاعری ءَ جہلانکی ءَ کہ وانئے تہ گمان ہمے گوزیت کہ آئی ءَ شئیر ءِ پربندگ ءَ ساری فکر کنگ و لبزانی گچین ءِ وہدا ہچ ریا ماں وتی قلم ءِ گفتاراں روا نہ داتگ و ہچ شئے چہ وتا گستا نہ داشتگ۔ درد پنڈوکیں پکیراناں صدائے گونے۔ درد پنڈوکیں پکیراناں صدائے گونے، مہوشاں چو کہ شپ ءِ نیما ادائے گونے۔ تو امیرانی درا نشتگ و بینگ نوشئے، مئے وڑیں وار و گریباناں خدائے گونے۔ یک فطری یا نیچرل آرٹسٹ و ازمکارے ءِ مستریں منصب ہمیش انت کہ آ نبشتہ کنگ ءِ وہدا ہچ گونگیں فکری باوستے گوں وتا ہمتران و ہمنیاد مکن۔ چہ پیشیگاں ہوار گوں دیمتر ءِ آؤکاں گستا نورخان ءَ اے دوئیں کار وتی دل ءِ تبا چہ کمتر، مخلوق ءِ گیشتر خیال گور کتگ۔ منا کہ جست بگرئے تہ من اے گوشگا ہچ چک و پد نہ باں کہ اے شئیرانی ارزشت ہما وہدا زانگ بیتگ ات کہ آ جسمانی صورتا گوں ما ہمراہ دار بیتیں۔ بلے یکے نہ یکیا اے کار کنگ لوٹی۔ گوست ما گوازینتگ، نی مروچی ما ہر دانکے کہ وتی قلم ءِ باہوٹ کنیں، آ باندا روچا پہ درور بلوچ راجا و دگہ مخلوقا ہما صورتا کہ نورخان دگہ زبانیا بدل مہ بی، کسے نزانت کہ ازم ءِ کجام سرکیلاں شمار بی۔ من نہ لوٹاں کہ گوں وتی مخلوقا رو و ریا بکناں، ہرچی کہ نورخانا تچکا گوشتگ، من ہماہاں تچکا تچک رسیناں۔ نورخان ءِ شاعری ءِ وانگ ءَ پد آئی ءِ شخصیت چو آدینک ءَ مردم ءِ دیم ءَ میلانک بیت۔ نورخان ءَ اگاں تہنا شاعری بکتیں، من پہ جزم گوشاں کہ آ چہ منا و چہ دگہ بازیں وتگڑیں شاعراں زیبا و شتریں شاعرے بیتگ ات، بلے انگت ہم آ چہ بلوچی ءِ بازیں طرم خاناں مستریں و شتریں شاعرے۔ نورخان یک عام پہمیں شاعرے و من اے گپ ءِ گوشگ ءَ چک و پد نہ باں کہ آ چہ منی جند ءَ سک باز اثرمند انت۔ ما آئی ءِ ہر غزلے کہ ونتگ، من ءَ ہمے گمان گوستگ کہ من وتا وانگ ءَ آں۔ اے منیگ و نورخان ءِ فکری و ذہنی نزیکی ءِ مستریں درور انت۔ شاعرانی اے کٹم ءَ کہ نورخان ءَ ردوم زرتگ، من تہنا دو نام پہ درور دات کناں۔ یکے واجہ منیر مومن ءِ و دومی میر عمر میر، بلکیں من بگوشتیں زبیر مختار، گڑا چہ انصاف ءَ زیادہ تر نزوک تر ات۔ چیا کہ من زبیر مختار ءَ چہ میر عمر میر ءَ مستریں شاعرے سرپد باں و ہمے درچ ءَ من نورخان ءَ چہ زبیر ءَ کمے بزتر لیکاں۔ اے نبشتانک ءَ کہ شما وانگ ءَ ات، شما وت کچ و کساس کت کن ئے کہ اے چندے لبز کہ من پہ نورخان ءَ نبشتہ کتگ انت، اے نورخان ءِ حق نہ انت، بگندئے منی فرض انت۔ باید ہمیش ات کہ اے ہبر پہ وانوکاں پش بگیتکیں، بلے وانوک ہم ہمیش انت، وت کساب انت و وت کارچ، وت آمید و وت آمیدگس، وت شر و وت قاضی۔ منا پہ نورخان ءَ نبشتہ کنگ ءَ باز لبز و گشتانک است، بلے چون کن ئے؟ اے بری زمانگ ءَ ہمے سکین داتگ کہ مرگانی بانزل بلی ٹپی بہ بنت و مرگانی اشکندیں ہیک کدوانی تہا کانگیانی امانت دار بہ بنت، بلے من چو حسن کوزاگر ءَ پہ دیم لبز نہ رودیناں۔ ہر ہما راستی کہ آئی ءَ منی نگاہانی سون نہ داتگاں، من ہم آئی ءَ پشت مرگ نہ کناں۔ زمانگ ءِ اے مرکب ءَ کہ من سواراں، اشی ءِ منزل من ہچ نہ زاناں کجا آسر بیت۔ بگندئے شپ وتی بانزلاں مانچینت، ما ہم جہد کناں کہ وتا نز بیاراں۔ من نہ اے زمین، نہ اے زمان، کسی ریا و روا وتی لانک نہ بستگ۔ زندگی یک دمکے نہ انت کہ تو اودا داخل بئے، مرگ تئی ودارا انت، بلکیں زندگی یک انچیں قبرے کہ آ نورخان ءِ گونگیں کارست لوٹیت۔ کئے داں کجام حد ءَ، داں کجام پاند ءَ وتی واباں مانائے کاں، من سرپد نیاں، بلے نورخان ءَ تہنا وتی نام رژنا نہ کتہ، بلکیں آئی ءَ پہ بلوچ راج ءَ یک بلاہیں میراثے آواز و شاعری ءِ دروشم ءَ پژگیتک و وت ارسانی میار بیت۔ بلوچی سبز و بلوچستان میزران بات، اللہ ءِ میار۔ جی تئی شادیں کندگ ءُ ٹاکانی توار، جی تئی شادیں کندگ ءُ